عند مكة لاي مكة القبري عند مكة لاي مكة الكبري عند قناة لاي قناة قدري عند معتب لاي معتب هري عند صحاي لاي صحاي كدري عند زنار لاي زنار مغري نقص مريض نقص بحري كوني لك نيوتي فتاري علم بخلا انك بزري بحيلي تغيير تنبري أخاي بحيلي Number one, Alleo. Atsipano, number two. عدور حي ورحنا قبلين عدور حي ورحنا يسمعي عد صحاي صحاي نقبلين عد صحاي صحاي يسمعي سمبارو بلي اخلماي مسكن بلدر قدر عبت مرشان حلوان وحي فنير كي مكانو عبت حلال دان سببان صحاي نركو بزبانو سلام Thank you.
سلام تخاتلت مدبنا مدبك حدا لبي كما يمسكمكم يوركمكم يكنكم كم توتروا السلام كم تنو تطراطري في لتنت من تاي سلام زر سلام قعص تفطروا بحالك او عالم اتز خبر السلام خبر واغان سلام تخفل تنو زبنا زبيرك لذلك كل عالمكم كنت تكاتاتوا مدبنا مدبك حدا لبي ساعتنا اخيلو كتفيلنا سناي مكتتالنا اخوم سناي مقراف كان انا لذلك كل عالمكم كنت تكاتاتوا سلام دغي مدغاغي مي سلام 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 حراي بعنا يلو مشتار استنا كم زيت مالي بغط مالي تقلقنا يوم انتهات من الله عرستنا ولا تجواو قنبار مخان حدري هيري تراو مخان كا خبري زيت مالي بغط مالي تقلقنا يخون كلو نايلو مقن لقما شاعت هاجر مخان كا نوري زبلا عرستنا نوري لقما شاعت هاجر مخان نوري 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 اتبلا عرستنا عجي اتوكركم هاي كتولنا تقولو تلهم هاي بولنيوهم اتعدلنا عهم كنوكم هنات البروغرامنا ني حاد ساعات بروغرام سلزلنا مالتي سلازي ابا توكركم هاي بولني ندهر جميرا قلنا عد الله هيبوكم نين صلنا غريتا زيتي بعد حد فتره مالتنيركي مسحالف كيري ايوت مالي انتو بتخوين انتو بتخوين قلنا هاي بولني اخو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صلاح الدين تقليه صلاح الدين صلاح الدين سلام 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 كل خير
ራይ ባዕር ሃይ ድበልኩም እንተዘ የለኹም ኣብቲ ፕሮግራም ናይ ሓደ ሰዓት ስለ ዝኾነ ፕሮግራምና ኣብቲ ፕሮግራም ክጅምር እየ ማለት እዩ ሰላም ደጊመ ደጋጊመ ኩልኩም ተኸታተልቲ መደግና መደደቂ ሓደ ልቢ ሓራይ ባዕር ናይ ሎሚ ሸታ ርእስትና ሎቕማ ሸያጢ ሃገር ምዃን ስነውሉ ክንብል ከለና ከመይ ማለት እዩ ምናልባት ሃገር ክንብል ከለና ዝኾነት ሃገር እያ ትፅዋዕ ብኣቃወማ ብኣፀዋውዓ ብተፈጥሮካ ሃገር ተባሂሉ ይፅዋዕ ሃገር ኣብቲ ውሽጢ እቲ ሃገር ዝነብር ህዝቢ ከዓ ህዝቢ ተባሂሉ በቲ ናይቲ ሃገር ዝበሃል ምንነት ተዋሂቦ ዝነብር እዩ ኣብዚ ዓለም ኩሉና ንፈልጦ ማለት እዩ ንሕና ሸየጥቲ ሃገር ንብሎም ዘለና ሎቕማጥ ሸያጥቲ ሃገር ምዃን ነውሪ ክንብል ከለና ንሕና ኤርትራውያን ኢና ንብል ዘለና ሕጂ ሎቕማፅ ካብ ኦሪት ዘፍጥረት ስጋይ ሕጂ ደሎ ማለት እዩ ሎቕማፅ ቁማፅ እዩ እስክበል እዩ ኣላ ምስለኒ ሎማዓንቲ ኮኑ ብዓድል በዓል ሓንቲ በትሪ መዓልኪ ከመይ ውዒልኪ ከመይ ምስኺ ከመይ ቀኒኺ ሰላሚ መቸም ኣብ ገፀ እንተሪኢክኒ በዓል ሓንቲ በትሪ እንታይ ክኹም ዝዞ ሕቶቶ ብዙሒ እዋ ሕራይ በዓል ሓንቲ በትሪ ኣርስትና ትከታተልና ኣለኽ ድኺ ሕራይ ናይ ሎሙሸት ኣርእስትና ሎቕማ ሸያጥ ሃገር ምዃን ነብሩ ትብል እያ ኣብዛ ርእስኪ ኣብዛ ኣርእስትና ተመርኪስኪ ክትንትነ ትኽእልኹ መርሓባ መርሓባ ሕጂ ሎቕማጥ ሸያጥ ሃገር ትብል ዘላ ኣርእስቲ ኣገዳሲ እትያ ምክንያቱ ብዘይ ሃገር ክብረት የለን ብዘይ ሃገር መንነት የለን ብዘይ ሃገር እውን ህዝቢ የለን ስለዚ ህዝቢ ክንብል ከለና ቀጥታኸማን ሃገር ማለት እዩ ህዝቢ እዚ ኣብታ ሃገር ዝነብሩ ዘሎ ህዝቢ ማለት እዩ ሕጂ ሃገር ኩሉ ነገር እያ ንዝኾነ ይኹን ሰብ ኣብ ዓለም ዘሎ ማለት እያ ሕጂ ንሕና ኤርትራውያን ግን ናህና ሃገር ፍልይ ዝበለት እያ ስለምንታይ እያ ሃገር ኤርትራ ፍልይቲ ዝኾነት እንተበልናቲ ኤርትራ ሃገርነት ብመስዋዕቲ ዝመፀት ዓፅምን ደምን ተኸፊልዋ ዝመፀት ናይ ንእስነት ግዜኦም ዝወቀዩ ብዙሓት ጀጋን መንእሰ እያ ዝተሰውኡላ ዝሓለፉላ ሃገር ስለ ዝኾነት ሃገርና ብክብሪ ንጥምታ ሃገርና ልዕሊ ኩሉ ኣብሪፅና ንርእያን ንከላኸለላን ንሓልየላን ማለት እዩ እቲ ዘሕዝን ዘሎ ግን ነዚ ታሪክ ዝፈፀሙ ነዛ ኤርትራ ሃገርና ንክትህሉ ኮን ዝገበሮ ኣብዚ ዋራት እዚ ምዝተፈላለዩ ውልቀ ረብሓ ኣጥዕሞም ሃገር ንክትሸጡ ክዳላዶ ንክትሪኦም ከለካ ናይ ብሓቂ ዘሕፍር ዝሕንኽን እዩ ሃገራዊ ክሕደት ብመን ዝጅምረካ ማለት ዝመሩ ኢለካ ማለት እዩ ንመጀመርካ ማለት ንስኻ እተልስካሉ ዝነበርካ ዓላማ እቲ ንስኻ ኤድካሉ ዝነበርካ ዓላማ እቶም መሳርሕካን መዛምካ ክወጡ ከለዉ ኣብ ጎኖም ዝነበርካ እሞ ከዓ እቲ ናቶም መብፅዓታት እትትንካ ዝዓተካ ሕራይ ክፅልየትኢልካ ንኣይ ኣማኪሮም ንሓሊፎም እዮም ኢልካ ነዚ ጠሊምካ ብረስዕካ ውልታዊ ረብሓ ኣስዕካ ሃገር ንምሻት ክትዘባብን ከለካ ብካልሽኡ እንታይ ማለት እዩ ንህዝቢ ኤርትራ ኣሕሊፍካ መሃብን ንህዝቢ ኤርትራ ኣሕሊፍካ ምሻጥን ማለት እዩ ካብዚ ዝዓቢ ክትዓት ካብዚ ዝዓቢ ገበን የለን ምክንያቱ ሃገር ንዓና ብፍላይ ንኤርትራውያን ኩሉ ንትናና ስለዝኾነት ዋቅዓ እውን ትቢት ተኸፊልዋ ከም ዝመፅእ ስለ ንፈልጥ ማለት እዩ ሃገር ከይሓዝካ ዝግበር ነገር ዋ ሓንቲ ነገር የለን ማለት እዩ ንሪአን ኣለና እዘን ብዙሓት ኣብ ዝተፈላለየ እዋናት ሃገራት ዝነበራ ዘይ ሃገራት ኮይነን ዘለዋ ብመጀመርኡን ብቆንዱ ዝተፈላለየ ማዕዳውያን መግዛእትና ከምኡ ይኹን እምበር ደቂ ሃገር ክዳዓት እውን ኣብኡ ዓብ ተራ ተፃቂቶም እዮም ተረኣና ናይ ሊብያ ሊብያ ከም ሃገር ኮይና ንከይትቁ ማሕፋሕ ንክትብል ዝገበሩ ሃገራውያን ተዋሳዕቲ እውን ነይሮም እዮም ማለት እዩ ሃገሮም ሕሊፎም ጥቃቡ ኣብ ኢራቅ ከምኡውን ነይሮም እዮም ኣብ ሲርያ እውን ከምኡውን ነይሮም እዮም ሕጂ ኣብ ዝተፈላለየ እዋናት ሓንሓዊ ገበን ክድዓታት ፈፂሞም ንሃገሮም ጠሊሞም ካብኡ ተዓሽዎም ብውልቃዊ ኦም ክብሉ
بتري سمين نسمت خطات انت ما تبنا ما تبدا حدا لبي بس كان كورن صحري يقد لي مرحبا عاون انت تحب كان لي خبرت يا هذا اللي على جوه هاي تحما جبنا فارس ثانك يو على هذا التحوي بروح مشان ثانك يو مرحبا حراي اوكي مين اللي قفلاو اوكي حراي بعد كالوتي اللهم مسلني اتجزي جمره ما كنتي كم زي بسيت زود خطبه صحيت نتايو من الملل بعد حجي كدعوه ده هاجرين انا قلت لنا حجي لغمات شات هاجر كنا بنقول لنا مخانس نورين انا قلت لنا حجي شات هاجر مالك من البات قال يا خمس لايك قطع قريس كامريت مشات قال ما لي قال يكون ويكا حدا قرب مشات واحد فحم مشات واحد عنجيت مشات اقول هاجر بحال كله كل جزي اعلن نايت هاجر نتايو نتها هاجر قوم مزغول حق الله نتها هاجر قوم مزغول مستير الله نتها هاجر قوم مزغول كا فقر الله مالتي اتحادنا حجي ممزحته من دحرينا يوم حجي هاجرات تمزي بصيتي زود خطبلو تصنحك ممزحتنا هاجرات قومان كعنوان كلها بتي وشتي حيلن انتقما بتي وشتي حيلن كايباتاتنا مالتي نابنت نزل نري عندنا حجي ربع ليبيا بعل قلق يسكرنا قالون كمزي ابتوشت هاجر نتا هاجر زحل يلا ابتوشت هاجر نتا هاجر زخبره ابتوشت هاجر نتا هاجر مستيرا زعك والله انت له اذا ترىي نتا هاجر بقوم از غير اذا ترىي نتا هاجر كم براد غير من هالبات دبل رديت علينا كلنا حجي هاجر ايرترا احنا نقول كلنا هاجر ايرترا هم نقول لنا نقول تزلنا عبون اشته سبع اي سبيتي ولع سليم حاصر نوح ملك قفو جناي كل بحاصر نتا هاجر زي استفتره واغا في لله نتا እዛ ሀገር ዚያ መስኸላ በሀገረ ሰማታት እንደህር መጽያ በሀገረ ሰማታት በቃል ሰማታት ከተዓቂባት ነብር የተመድህነት ዝባል ወይት መንግስት ዝባላት ሀገርካ በተሕግናይ ሰማታት ይተቀይዱ ድኺል ተሕግ ሰማታት እንታይ ይድብል ቅድመ ነፍስኻ ሀገርካን ህዝብኻን አፍቅር ይድብል እዚ ሕግ ሰማታት ቅድመ ነፍስኻ ሲ ሀገርካን ህዝብኻን አፍቅር ይብል ከትነብር እንደህር ኮንካ ምስጢር ሀገርካ ዓቅብ ይብል እሱ ይትምስጢር ናይ ሰማታት ምክንያቱ ትምስጢር ናይ ሰማታት لعنا نفسهم هاجروا من حزبهم من دفقريهم كوميلهم كيبنا عنا نعوات نحركوين عوات نحفاش ندابولو قدي فمنا حيدهم مالتي نزي من الوقت نزي منقستي كنبلك لنا ازي منقستنا منقستي إريترا من الوقت بزحات لغمات قاتلو حجيها تفتفدولو وي ما أزنخو سحيط دفتنو وي كالا قرصخو تحزوه دفتنو وي وان كالا كل قزي كم قزاها خم نفسخان دحر حاسبك قدلت اللو يبلو دي منقستنا قدلتك أمال العالم انتهالو اتدبلت انا تدحيل نتهاجر ان تهزبن ترني فوق خيد دخلك
حيلة أنت هجر على مالتي سنتايو حدرسنا ما حتى زي مطلع مالتي حجي زوم لقمة شيء تهجر نقولهم حجي قد اللي هزبوا جنبار وين تقابلتي هزبوا جنبار نقولهم وحال تزبوا حال تان نقولهم بحد صيروا نجيهم من تايلو يوم جميرهم زيهم شفات يوم يبدونا شفاتو حجي شفتان تاي مالتي شفت أنت هاجر ده اللي خرطت دبلة مسوعات دخفل إن هيوتو كم هاجر إن هزبن أبليس ده يكونس قد ما هاجر إن هزبن أنا أنت هيك عسل اللي هيوتي اللي ده حلفه شفت هاي تقوله هذا هجين تايك لقمة تقوله لقمة شيء هاجر تقوله هجين ما هنا تو هاجر بتقوم كلا بزوم هزب تحت زي أم تقوم من هتم هزب تحت كأن دفن أشكلة نحده سرقة نحده جينا نحده شفت أنا دبل خاف ما أقل دفتن بتاع أبو مالتي هجين زي أم سمعت أكنتنا كبرز قبوم تايكور سوء زبالي لنا بإرترا نحادي السياسة مليوكو حانتو تا السياسة تبوز مجي مرادسو بقيرنا نقول سألهم دحرا حازو أخوكو لهم تا السياسة تبوز مين السياسة حجي نين السياسة مليوكو ميوكو السياسة كو سرعني هاي لنس الله سيميرو السياسة كو ودتن بيرو السياسة كو نقندر تبوشها ودو قندر السياسة كو ني عدم حرا تقيدا أم حرايو نورو ما تقيدا أورو ما تايو إذا حجين من يوم دلله عند حنا تملقوا شيء تهاجر نتهاجر كشوت واز دلله أبي كوني ميم دزارو بلا دحينا أبتوش تسأل أخوين مرتي مستر نايت هاجر تتسكي ما مو يهالو أيهالو يتك ما يتك كله تتسكي ما نبي صدقه تسكي ما كان ناقص الله وصدقه تمرية مشات بحال ديكون تهاجر مشات بحال تي مستر نايت هاجر نحنا كم هاجر كل كذي هاجر كم قوم بلوس آن حريان كفيل ناينا بلوس آن حريان كان نحنا خن عمبب نحنا خن بس نحنا خن معرف تهاجر كتعمبب كا واقع زي كفل واقع لعقدنا واقع زي كفلنا هنا واحدنا نفلتنا سماتنا خاخن ذي كفلنا نفلتنا خن ذي سوقلنا بعربي هذا اللي هو نفلتنا مالتي نمن تايز كله نخبرها هاجر كي يقدل نخبرها هاجر كي يقدل إذا خبرها هاجر كنقول كلنا نفس وقف إرتراوي كم سنة أدي مع عريض بسحنا نعيني هنا بزيادة بسحه نبص أي رسوم ودمريان بزيادة بسحه نحده يقدلون نحده خا زي كلها هنا هاجر كتقول نعرفنا مستيرة كن عقبالنا فقرنا تا نولد ولد خنا محلال فلنا حادنتنا وكنا ترر لنا اذا نولد ولد يقصد لنا من تاي كل بزي ابوه ولد كله من تاي عصر طلع ولد عصر طلع بعبايه كبيت مهان خلتي قلنا الجنريشن نات خقصل دحر كوين ولد قالوا دق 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 دا غبر حدا ميتي وصح حدا خاميتي تا غير ابو مسرات قاعد تا تغبر الله لمصا تا كاول ولد خا تولد لا تا غير ويتا فاميلي خا تتك الله ما بتمر حد قال عاوليت كان مخان كونكا مع حد بلصه كاب زايوت مخان كونكا من بارد بلص شلون انت انت لا لومي لومي انت يا خم عصرت قال عاوليت كان انت ها غورو نعصرت قال عا تعبي كم زنا يساري تي قاعد ميها ملو تخفل عد ميها ملو تخفل كا كبر لك كاد يمكن كله هاله هاله ترغمي ويون عصرت قال عاوليت كان من هاجر ما بقى مهابون الله حجز انت يا كل غزي شلون انت يا مباتاتنا عصرت قال عاوليت من هاجر زي اخو غزي خم ما بقى دغبوا زعجنا تهاجر جنريشن قصل البحر كوينو سبق ولد الله دولت جن كنت كرتت حسار مكره غير يدق قد مالتي ابي نتراها عند 10 10 تغفيله عند حدا حدا تغفيله تاع مخارون ود حتى ود بالا وليدا با ودي حواخ في لا مالتي حجي كل غزي ازتم لقمص شي تهاجر نبلو دلنا قدم قدادم نتايو تاريخنا ما نمساش دغو يدلو تاريخنا سنودي تاريخنا اورق الماز لول دبل تاريخ علينا ناقنت يا ترى مس خلو م انت تكابو مصوتا ايكون مزي دومس كيف لقت تغادلاي تعيق دان كي تخدنا تعي مدو خي بلع صوري ماي كيسته صوري اير كيستن فسي تغادلاي بو قمبار نزو حرا هوص بتري حيزو خيو تانك حيزو مصيو نفاريت حيزو مصيو ازي مننا نبلوتنا اجي تتنفاس نروحنا اذا هاجر منجست يا ترى كل لايت مولوس بو قمبار ديمقراسي فتحنا قدمي هاجر نيرنا هو نيرنا قدم اللي بده تكرسنا حنا ترى نيرنا إرترا تبهال هاجر بحرية فراز بالزي قد ملت بتقرشة سامس أحد السنودي جن قطعي كحزن حركوينو كم هاجر حق خلاب بس إنه حركوينو بمر حنا تسمع وبمر نبي مقراس فتحني إذا هاجر زبر صلا بيسمالتي من النتنا أبجبانا خلو تزجبرنا زمر حنا تزي زمر حنا تزج النبارة خاوس خلو نزن تايلمو شفت تايلمو شفت عمون دست قينا يتسكن شفت سمعتها تاينا قرني شفت علاج كندي تسويه شفتا من ود من تسويو ابي مع السفيلو شفتا قيمتين عرقال الناخفله بزيد موز مزه هاجر زي واغا دي كفل ويكا زخفل فلا لي نا ريها اذا قداس مزن شفتا اب كخا كسات منتل ماكينه زلاهم منتل ورقهم منتل غنزب قري يتغي شفتا
زيهم كن دموز بحال جنزب بحال كيف أنا تسترخ إذا زبل العحمان كي تعنقولي يوم نازل نفسنا بحال حويسنا زيهم بناتي بهنا كل جزيرة سيد بله كله مخلب أنا جن حواري إليه بجسم زيهم أقول له قدس ما تعرفنا استصحفين إنه بس أيك هم نفس خاف كر أبت دلائه وقوم بارجن حل في دبله نص خاطنا عما أنا سوى زبركة من بل عصير حاجة عنك أتسفر له مالتي زيهم دم سوى هاجر حجي حاجة نايشوفاتي عيلك مزرعة زي حاجة اللقمة شهاد هاجر نول خايز بس ما أتات مصوات مالك بيوت كم مصوات وين بعين كم مصوات مالك سما أتات عيد صرفنيم نتاع عين سما أتات كأن فيلك بأنا بتونكم إلى بس أعرفه كن زيهم تاين بلو لقمة شهاد هاجر نول قال زي تاريخ زي تسريحه زي تاريخ نايشوفاتي عيلك مزرعة بنالو تاريخ شوفاتي كونه زي تاريخ جغاني سما أتات نمن تايب حشش حاشي صحيبه من تصويب إذا ونمني إذا الزهر بدل لي حاشي صحيبه تلوق ما تشاهد حاجر دبحل حاشيش ديكون استنباخون شقراني اللي نبي يريترا حاشيش دبحل انتايو إتوم دو الزهر بدل له حاشي صحيبه من الزهر بدل له زيوم يمتوم لوق ما تشاهد حاجر دبحل من البعد كل قزية مستير حاجرون يعبا ينقص حيسكا ناب محبر لما نتقرأيهم ناب قالوا صلاتنا خا محب سنو التاريخ اللو هم نايب عال درع كيت فرحو كيت جاجو درع مسفن حوس تم قالوا اسب بحاجه خندي لا سمعتهم ازيهم كابتن قدامو شيت هاجر نهاجره ارترا مستيرا ظلون زيلن نسياس كورودو خبلو نسياس قلقل افو خدفو خبلو نوزو 100 شي سمعات دخلنا ما يذكروا بنزي ازيهم يوم لو ما شيت هاجر زبالو اب غدغات تقبيرم اب امريكا سفيرم اب كندا سفيرم بلوجو بدو زر كمان قرص دغبوم تم قدامو نزا هاجر زي حليفهم مستر هاجر ذهبوا بعلاتهم بصدرة بيتهم استسنة التاريخ سنقال حاود الرعن تايلو مستر هاجر حفا بلين ويانا هجيبو زيادة حاوي زقبرات بل قاو زخفا قلو مريت حماسين شيط أخوبهم دولي مريت أقول بذاي قريص أخوبهم دولي مريت سراي قريص أخوبهم دولي قاو اللي علين تايلو قاب هاجر مشاط بخفا قلو مستر هاجر مهابكو نتا هاجر يعني غا نتو دول هزباء أتنيتكا نسخة خسارتك مرقوات قبل دخل في المريض ويكبر هاجر مشاكل. نزيهم تحلق تدمسل سبات كزارة بخلي. انتحر مستير دين فلت كوين حكنا. حاجة خلقهم سعي بزرلو عند برهان إذا تري أود لهم حجنا ورجع تقص قص دلو مستير ناي بجيل عصر تحمش بدك قبلي صور. تنبركا خنت ناي بجيل عصر تحمش تنبركا خنت ناي تما بود قاز دلوون وس يوم كنت تدرى أهما أب جرمن دل حدا مزارم تزيف لك عفاف عفاف تقول لي خلنا سكوا فكم يقولون عفاف مالك نداي دل من دير للمستير نايت هاجر مزرام نظم جوانو نادير لي قتلت انحرت من ديرك مزرع ما مسمن الزارة والله مزيت أقوم حماما مسمن الزارة والله مزيت أقوم وحفات جنا كسر حجي كده نوم زي كيرو محرر لما نتقرأ مين أنت دولار كله زيهم يمتهم شيء تهاجر لهم زت مالك بقعد نبره أزاز جنبار نيرو أزاز جنبار نيرو ده خمسة نيرو ده نيرن ندو خمسة ده زغل لزم تزار ودلو بعل نساتهم خنو بعل إذا ما بزدلو كنور إلى تواهيلهم أب أدي سهابا دخدو أب دبر زيتي دخدو أب شيرة مقلة أخصم دخدو كل يعبي ناس مستقر ناي تهاجر حيزم دخدو مالك زي أم تايم دبال لق أم شيء تهاجر بحال زي لق أم شيء تهاجر مالك كا زلون زيلن ندي مدامينها نده تس عشی حزب خدا سبوقه نمرتام دزمده قتیلو حریدو آمگد دز دربیه کاوت مالس گع سال سه ورار کسب بارون تو تسنای آتی نمرت حزب دزمده حزب من گستن تقرای حل علی حالی میلی حزب نکسب حجی نمبر بود زیت مرت فح فعده ولی مسوم کینو خان از حجر دشت از انتای بال لقما شد حجر طول نز لقما مدن اگر خاطر عصب مدن اگر خاطر لو اسوم عصب از بحال خا قال حدا ترف قبل دراهمو حاولت دخلت له ولا مسفن بحال حدا بحق غير سال دبا السخاء تزمال بزار ودبر مسمع حبر لما نتقرا بي بي سي تقرا لا تقرا تايل زار من الرقم مبركة أعمر الله ودي مبركة أعمر الله ودي زم زار ودلو مبركة نتهزبنا يفوت ودي نهزبنا حل تقاديلنا خايب حساوي تأميش أمي يخيل هاكلو تقل نزل ناي بحق يبلو كم دلوه بولوتيكا هزوا وقمبار تقاديلوس مراحة قوي ندمت أس نزيد يفلق نحر قوي تأمي ينفي جزي دسا كفن نقر يبلون كاب قالات يدمد در أنا دمل سل دلوه بولوتيكا هزوا وقمبار زقصة ناي
ህዝባው ጉንባር እንታይ ይትርጉሙ ዝፈልጥ ህዝባው ጉንባር እንታይ ዋጋ ከፍልልን ህዝብ ዝፈልጥ እንታይ ከዋጋ ከፍልልን ነው ስለ ህይወት ዝፈልጥ ከምዚ ላይ ዛረብ ብሰንከተ ሓደ ሰባይ ብሰንከተ ሓደ ሰባይ ብሰንከተ ሓደ ሰባይ ግን ምስጢር ሀገር የሚቦም አይ ሀብናን ንሕና ተቃሊስናላ ነታ ሀገር አይ ተቃለስካላ ተተቃለሰላ ነርካ እንታይ ብገበርካላ ሕጂ ምስተኸላኸልካ ምስጢራ ሕሊፎም ዝህብዎ ሓደ ሰብኣይ ሓደ ሰብኣይ ሓደ ሰብኣይ ምብ ንብ ክፈትዎ ክፀልኡ እንኳዕ ኤርትራሲ እቶም ሰማእታት ናዕድለኛታት እዮም እዚ ሰብኣይ እዚ ዝኾነ መርሒ እያ ኣደ ሰማእታት ኤርትራ ዕድለኛታት እየን ክቡር ፕረዚደንት ሃገር ኤርትራ መርሒ እያ ዝኾኑ ብተምሳሊ ሃዋርያ ንምስሎ መራሒ ጅግና ንኩሎም ካዓ ስሪኦም ደፍተሐ ንኩሎም ሸየጥቲ ሃገር ከዓ ኣብ ጉድጓድ ኹን ኣብ ምድሪ ኹን ፋሕፋሕ ዘበለ ጅግና መራሒ እዩ ብርእሱ ብጅግንነት እዩ ነዚ ከዓ እንታይ ኢሎሞ ካልእ ትርጉም ከዓ ክቡ ሕጂ ንርኢ ዘለና ተሰምዖ ዘለኹማት እዩ ብሰንኪቲ ሓደ ሰብኣይ እሱኡ ከምኡ ገይርዎ እሱ በዓሉ መራሓባይቶ እሱ ከዓ ናይ መቃብር ከም ዝተፈሓደዶ እሱ ከዓ ንሓደ ሓላፈተ ክሓደዶ እሱኡ ድኸውን ንኹስ ተቐትልዎ ከምኡ ዝብርድኢት ኣለኒ ዓብይ ዘሎ ዒባያ ታነዚ ዝወለደታ ደስ ትህሉ ዶ ትኸውን ምዃኑ ስኳ ከይደል እዩ ናይዚ ስድራ ቤት ስክንደይ ኮነ ሓፍሪ ኮኑ ናይዚኦም ከምዚኦም ዓይነት ጉስሩጣት ሰባሲ ክንደይ ሓፍራ ኮና ኣዴታቶም መሳኪ ካብ ነዚኦም ክወልዳስ መኻን ክኾና ሕሽ ዝበልኩም ትናይ ዓንተ ወይዙ ካብ ከምዚኦም ክወልዳ ኣነ ናይ ብሓቂ ድረኩም ኣደይ መኻን ክትከውን ይመልፅ ምክንያቱ ወዲ ሰብ ክብሩ ኣብ ምንታይ ክብሩ ኣብ እምነት እዩ መሰረታዊ ዓወት ኣብ እምነት ኣብ ዕላማካ ምፅናዕኩም ዕላማ ዘይብሉ ሰብካ ሰንኮፍ ካብ ክፍጠር ዘይክፍጠር ሓሽ ብዕላማካ እዚ ጅግና ሰብኣይ ዝስዕሮም ዘሎ ብዕላማካ እቶም ጀጋኑ ክዳኖም ከይቀየሩ ስጋዕጅ ዝስዕርዎም ዘሎ ዕላማኦም እንታይ እዩ ሕድሪ ሰማእታት ተግቢርካ ነዛ ሃገር እዚኣ ውቅብትን ሕፍርትን ናይ ገዛ ርእሳ ልላዊት ሃገር ኮይና ክትነብር ምስ ዓለም ክትወዳደር ሱ ዕላማ መሰረታዊ ዓወት እንታይ ኣምፅኦም ኣብ ዕላማኦም ስለ ዝፀንሑ ኣምፅኦም ዳዓወት ኣምፅኦም እዚኦም ንወያነ ፃዕዳ ባንዴራ ሒዞም ዝሸጡ እዮም እዚኦም ትሪእዎም ዘለኹም በዓል መስፍን ሓጎስ ንወያነስ ፃዕዳ ባንዴራ ገርና ንቀበሎም ተንበርካክነት ህዝቢ ኤርትራ ፃዕዳ ባንዴራ ኣይኮነን ሓዊ ገሊ ንቕበሎ ንፀላ እዩ ብኻላሽን ገሊ ንቕበል ንፀላ እዩ ህዝቢ ኤርትራ ብከምኡ ስለ ዝኾነ ከ1900 ብሉፃን ሕርያን ሰማዕታት ንኣሽቱን ዓበይትን ቀያሕትን ፀለምትን ዝኸፈልናሎ ግንባራት ብምልኡ ስጋብ ሳልሳይ ወራት ማለት እዙ እቲ ህዝቢ እዚ ዝኸፈለ ንምንታይ እዩ ነቶም 100,000 ዝሓለፉ ሰማዕታት ታሪኮም ከይድፍር ክብል ኣብ ዕላምኡ ዝፀንዐ ጥሜት ነይርዎ ዕርቃን ነይርዎ ስጋ ሕጂውና ተዓዊታ ዘኤርትራ ድሕርና ኣብ 21 ክፍለ ዘመን እዞም ንቆሙት ሸየጥቲ ዋላ ዓፈርፈር እንተበሉ ሃመማስ እንተውሓጥካዮም የቕሕር እምበር ኣይቀትል እዩ ከየቕሑሩ ኢልና ኢና ንዛረብ ዘለና ወይ ስለዘቐሓርና ኢና ንዛረብ እምበር እዚኦም ዓፋፍ ወዲ ዓፋፍ ነዚ ሃገር እዚኣ ዋላ ክንዲዛ ፅፍሪ ክፍላ ይክእሉ ዋላ ክንዲዛ ፅፍሪካ ግዒሮም ግዒሮም ከምፅሉ ኣይክእሉ እዩ ግን ሃመማ እንተዘይቀተለ ሰቕሕር ዝበሃል ምስላ ነቲ ኣደ ስዉእ የቕሕሩ ነቲ ኣቦ ስዉእ የቕሕሩ ነቶም ደቂ ስዉኣትና ከዓ የቕሕሩ ማለት ኣብ ምንቲ ምንታይ ዕላማ እዮም ተሰዊኦም እዚኦም ዝነበሩ መራሕቶም እንተልካሲ ተሓርቂ ኢኻ ክንከፍሎ ዘይግባኣና ስከፊልና ኣለና ማለት እኮ ኢኻ እዚኣቶም ንድሕር መራሕቲ ኣዘዝቲ ነይሮም እዞም ኣብዕሩ እዚኦም እዞም ዘይመሰለ ድባርተ ነይሮም ብዶላር እዚ ምስጢር ሃገርካ ኣሕሊፍካትን ብዶላር ደለ ታሪክ ትዛረብ ኣብቲ ሃገር ብዶላር ንሓደ ጅግና መጋድልትካ ዝነበረ ደይምስሉ ሕብሪ ዝህቦ ስያ ዝፈልጥዎ ድዮም ንምኻ ንነብሶም ምኻን ዘይፈለጡ ምስመ ንዛረብኩም ዘይፈለጥኩም የገርም ንጅግና ክፈልጡ ጅግና ታሪክ ህዝቡ ዘየድፍር እዩ ጅግና ሕድሪ ሰማእታት ዘይጠልም ጅግና ከምዚ ኣነ ውንን የደሎ ሓምሻ ዘይውንን ጅግና ስጋብ ሕጂ ኣብ ሰሓል ዘሎ እዩ ክሳብ ሕጂ መደቀሲ ገዛት የብሉ ጅግና ጫሙኡ ዘይቀይረ ስጋ ሕጂ ነዞም ኣዛብ እዚኣ ነዚ ሃገር እዚኣ እንድሕር ሂብዋ ሞ ኣኺልዋ ስለምንታይ ሃገራት ዓንዋ ኣለ ከምዚኦም ኣዛብእ መራሕቲ ስለ ዘለዎ ሊብያ እንታይ ኮይኑ ዓነ ካብ ቀዛፊ ጅግና ንላዓሊ እዩ ጉድለታት ናቱ ነይሩ ብትሕትኡ ዘለዎካ ደቂ ሃገር ሸየጥካ ኣፍሓፋሕ ብለ በዓል ዝርያኹም እዚኣቶም እንታይ ይበሃሉ መስለኩም ከምዚኦም ብካልኦት ምዕራባውያን እንተገዚኦም ነዚ ሃገር እዚ ኦሆ ክበሃሉ ዝሓሰብዎ ከምዚ ናይ በዓል ማንዴላ ማለት እዩ ማንዴላ ጅግና ኢሉ ዝፅሕፍ ሰብ ቀዳማይ ፀላ ኢና እዩ ማንዴላ ኣብ ዓለም እቲ ውኻርያ ናይ ኣፍሪቃ እዩ ማንዴላ ብኣይ ግን ከምቲ ናተይ በልዎ ይብለኩም ውኻርያ ናይ ዓለም ንሃገሩ ንህዝቡ ንሕሊፉ ንፀዓዱ ዝሃበ ሓንቲ ነገር ከይገበረሉ ንህዝቡ ከዓ ካብ ዓለም ዝተፈለየ ማንዴላ እዩ ሳውዝ ኣፍሪቃ ኣብዚ ሰዓት እዚ ህዝቦም እንታይ እዩ ኣግን ሳውዝ ኣፍሪቃ እውን ሓደ ጎማ ገይሩ ሰበናኽስ ኣብ 21 ክፍለ ዘመን የብለኩም መራሓ ዘለዎ ሃገር ኢልኩም ትዛረቡ ነዚኣ
ፀዓዳ ዝነብረላ ፀሊም ክሳዱ ድሕረ ዘላ ፀዓዳ ጎይቱ ዘይፀዓዳ ቀቲሉ ንፀሊም ዘይክሰሰሉ እዚ ጅግና መራሒ ማንዴላ ማንዴላ መራሕቲ ጀጋኑ ስለዘይትፈልጡ ታሪክ እውን ኣንቢብኩም ስለዘይትፈልጡ ብኣካል እውን ታሪክ ስለዘይረኣኹም እዮም ቶንከቡ ትብሉ የ ይብላ ታሪክ እንተደልኹም ሓዊ ሓዊ ዝጨኑ ኪዱ ኣብቲ ስፍራ ጀጋኑ ኪዱ ኣብቲ ንሞት ዝቃላደብ ኣብቲ ብደሙን ብዓፅሙን ሃገር ዘውሓሰ ብደሙን ዓፅምን ሃገር ዘውሓሰ ዳግማ ይብላዊም ሃገር ከዓ ደሙን ዓፅምን ገይሩ ዘውሓሰ ብርሃፀ ደሙካ ሃገር ዝሃንፅ ዘሎ ንቡር ጥዑም ምብላዕ ዘይፈልጥ ኣብ 21 ክፍለ ዘመን ኣሎ ዩ ወዲ 6 ወርሒ ይፈልጥ መራሕትና እናፈለጡ ግን በዚ ቢራ እናጨኖዎም ቢራ እንታይ ምዃኑ ይፈልጡን እዮም በዚ ቁልዋ እናጨኑ እንታይ ምዃኑ ይፈልጡን እዮም ክሳብ ሕጂ ማይ ልቕላቕ ዓደስ ዝበልዑ ዘለዉ እዚቶም ጀጋኑ ሰብ ታሪክ ዝበሃሉ ፀዕዳ ብኤርትራ ሙሉእ ገይሩ ኣይረግፆን እዩ ነይሩ ሙሉእ ገይሩ ኣይረግፆን እዩ ፀዕዳ ሙሉእ እግሩ ገይሩ ኣይረግፅን ኣብ ኤርትራ በርክ ዋናታት ኣለዎ ኣራዊሕ ኣለዎ እዚ ሃገር እዚኣ ናይ መንያ ንድሕልካ ናይቶም ኣረዊሕ ቅልፅሙ እምበር ቅልፅም ካልእ ዘይኣምኑ ርእሶም እምበር ርእሲ ካልእ ዘይኣምኑ ብርእሶም እምበር ብካልእ ማሓደር ዘይደልዩ ጀጋኑ መሰረታዊ ዕላማታቶም ኩሉ ግዜ እንታይ እዩ እንድሕር ኢልና ነዚ ህዝቢ እዚ ፃምኡ ክኸፍሉ ለይትን ቀትርን ክዳኖም ዘይቀዩ ነዚ ህዝቢ እዚ ፃምኦም ዘይኮነ ልዕሊ ፃምኦም ክኸፍሉ በዚ ገዲፎም በዚ ክርተት ዝብሉ ዘለዉ ብመላሓሶም ዘይኮኑ ዝርህፁ መራሕትና ብግንባሮም እዮም ዝርህፁ ነዚ ሃገር ንዝወለዱ እዙ ንቡር ክዳን ስትረፍ ንቡር ጫማ ዘይብሎም መራሕቲ ኣለዉ ደቆም ደቂ ደቆም ከምቲ ታራት ድኻ ከምኡ ገይሮም ደንብሩ መራሕቲ ኣለዉና ተምሳል ናይ ሃዋርያ ክትምስሎም ትኽእል ወዲ ሰብ ተበላፂ ኣብ ዝደለናየ ዘመን ዘይኮነት ካብ ፍጥረቱ እዞም ጓሓፋት ሕጂ ዝዛረቡ ዘለዉ ታሪክ ናይ ኤርትራ ክድምስሱ ኣብ ደብረ ዘይቲ ኮይኖም ዕዕ ድብሉ ንሂግደፍ ክንድምስሶ ኢና ሂግደፍ ውልቀ መላኺ ሰምኮ እዮም ቶም ከዳዓት ደቂ ሃገር ዝቆምፅ ንብሎም ዘለና ባ ግንባር ንዲሞክራስን ፍትሕን ጎብለል ናይ ጎባለል ናይ ቀርኒ ኣፍሪቃ ብጅግንነቱ ከዓ እዩ ንጎብለል ኣፍሪቃ ኣምፅኦ እምበር ሎሚ ንሰብ ኢሉ ይኮነን ኣምፅ ሰንዓፈሮም ሪኦኹምዎ በዓል እዚኦም ወሃሮ ነይሮም ተትኾኑ እቲ ሃገር ምስትማታት ና ሰንዓፈሮም ዲ ተበቲኑ ህዝቢ ኤርትራ ተበቲኑ የመን ድያ ተበቲና ኤርትራ ተበቲኑ ህዝቢ ህዝቢ እዩ ህዝቢ ሰሪሑ ርሂፁ ይበልዕ እምበር ፖለቲካ ዓለም እንድሕር ዘየ ኣሎ ኮይኑ ከመይ ገይረ ሃገር ተድሕን ከመይ ገይረ ሃገር ተውሒስ ኣይፈልጥን እዩ ንህዝቢ ዝመርሕ ግን መንግስቲ መንግስቲ ኤርትራ ክንብል ከለና ብሓደ ውልቂ ስለ ዝዛረቡ ኢና ዝዛረብ ገሮ እምበር ፍላሳፋታት ኣለዉ ናብቲ ሃገር ጀጋኑ ኣለዉና ብየማን ተኩሶም ብፀጋም ገብሩ ዩ ካብቲ ግንባር ኣለዉ ብኣየራ ከይትንከፍ ኣየር ዝምንጥሉ ብባሕሪ ከይትንከፍ ባሕሪ ዝሓልፋ ጀላቡ ዝምንጥሉ ኣለዉና እዚ ሃገር እዚኣ ክንብል ከለና ሃገረ ሰማእታት ሃገረ ጃጋኖ ክንብል ከለና ኣይረት እዮም ቶም ዝቆምፅ ግን ክንፈልጦም ክነደልዮም ኣለና መምክኔታ ሽክ ተኣሲሩ መምክኔታ ጉጅለ ተኣሲሩ መምክኔታ 18 ጉጅለ 15 ተኣሲሩ ክድቕድቕ እምበር ኣለዎ መንዳ ብሕድሪ ሰማእታት ዳላግፂ ኣለ ደይፈልጥ ሰብ የለን ከዳናግር ተዘገል ድሩዕ እንታይ ገይሩ ሰዓብቲ ድሩዕ እንታይ ገይሮም መስፍን ሓጎስ እንታይ ገይሩ ሰዓብቲ መስፍን ሓጎስ እንታይ ገይሮም ዘይፈልጥ እየ ንሰብ ምድንጋር እዩ ንሕና ተንበርካ ክመታ ኣለ ወያነ ዲቕ ዝበለ ተዛሪባት እዩ 60 ሚልዮን ዶላር ተለቅሕና ንኩሎም ሓለፍቲ ኤርትራ በጀካ ገለ ውሕዳትን ሃገራዊ ኣገልግሎትን ኣብ ትሕቲ ቁፅፅርና ገይሩ ወያነ ማስሜዱ ዝደርጉሐ ወያነ ንምስጢር ስለዘይፈልጥ ፖለቲካ ስለዘይፈልጥ ዝዳሕዘሑ በዓል እዩ ኣይንምለስን ኢሎም ስጋ ኣባሮም ትክትጎል ኣብ ግንባር ባት ምንታይ ዶ ፃዕዳ ጨርቂ ጌርና ንቀበሎም ንበል መራሕት እኮ ነይሮም ኣይነበሩ ታንኪ ኣፈርቶ ሰቂልካ ኮ ብዕስብነት እኮ በሎ ንቤት ፅሕፈት ፕረዚደንት ተባሂሉ ኮ ታንከይ ነስመራ ክተድዕ ንበር ኣስመራ ክትዕኑ ሓንቲ መዓልቲ ሓሲባ ይትፈልጥኒ እያ ዝበሉ ጀጋኑ ኩውን ኣለዉ ታንከኛታትና ማለት ማ ስርሒት 11 ጥር ነስመራ ዕልዋ ምስ ተባሃለት ነስመራ ክትከላኸል እምበር ነስመራ ክትዕኑ ኣይተፋ ኣይተሓስቦን እያ ታንከ ኢሉ
بهوت كنت حتى تخاف بهوت كنت حتى نتغلى خاتم على سرحيت ناي فرطن خابي يموت يجي خاب توم كدع الدق هجري أبل لو على عبد الله جابر أبل لو على مصطفى نور حسين توم كدع عطل قم الدق هجري دولنا دولهم كم زير بعشول دقا نير تراخت أوت الله زدولي تمالك مال جنبار كفرس كلو جنبار بعد ما هم بخالو زلو جنبار عطسيهم يكمل شوية زي أبيهم تم لقمة فادك هاجر دبهالو هاجر دشتو مستير هاجر حليفة مدهو لذي ودع علي دبايلو سدره له ودع علي حدو لقمة شاك هاجر هاجر بشيت علوة علوة من قصتك قبر أفورت أزيزو تانك تسقيلة زا تانك زي أخاوي يا مسيا بلو صعب حريا أنت خفلو أمر بقنزة باي كنت المسيا زا بقنزة بلي كنت بدمن عقل من وزاك من بس مراحو تعنو تقزاز ومحلالي الدل تقبر ايرتراو مغن كل زي ايرتراو تاقع الدلنيا تانك اي ناس مراحة عنهم ويتحسوني اقو سنو التاريخ تانك اي ناس مراحة عنهم ويتحسوني اقو ناس مراحة حلو دا امس امبر ناس مراحة عنهم ويتحسوني اقو ناهي هو تحتو خالو حتو مصاد بهم اوها ناس مراحة دي حينا تاتا تانك امبر ناس مراحة نوتا زيادة ايرتراو تاقع دولو دوتي وزوم لو قمت دك هاجر عبد المسكم بعد تخصت هاي لد بحالو الله ذ بحال مسيرة وادي سوا جزا خينهم كسول والد شامة تجارو أوالد بخيار نهاو كو الله ذ بحال تعرف توهيب أنا إله قم مسير نهيز باقمبار أنا إزبل تجار على هيز باقمبار ونا يفوتني مسير هيز باقمبار بزي كاتم حواري عتا نت هاجر مفتح زخنوا سومي وتم فلاس فاد حزو مسير هيز باقمبار فلك إدم تجار على هيلو كلا حسن شوم انت فلتهم تعسرت بريحلي دول لقنا يفلتن ثم لقمة قاعدة كهجر دبهالو جن عزو ما سمي دي أنا كدعت ويانا أنا يزوم لقمة دراهم أو خوي دم وقعر لهم قليهم زي إير تراوي دك هجر تمسيلهم تمال كارل عبد تايم منك ناي غازيتا بقلي تبهايلو تعاسي غازيتا نتقرواي إير ترا أيت من كتني هاجراو زي جنات يم تو هاي بمر هاجراو من النت هاي وهابني كم بعال كارل عبدو قال ده عبدو بقع عدواس بلعب جاء عن عدا بلعب نشو دون بزعبا ايرترا خفو اتصبو انك زارب تقراواي كنا زي حفر قد ابا عالم كل رجاء كم تقراواي زي حسب قد جيلن كم قد زي حسب تقراواي قلن امو العالم توافي بلن كله تقراواي ها ايرترا ناتو مخانا خامنا الروح زي فلسفنا نايميني ناتو بدون اقرع عقامو كم عقامو زي خفو راقنا ينتيم أتوم كده عبدك هاجر نبلم دلنا. تمالا عبد برزيتي نعيرت كده تقرشهم نعيوتي أنت خفيلهم نعي مقبام تخفيلهم حلف حلف فيتهم مرصعة توالي تمايل نعي أنت مرصون توهيبهم. نمن يزي نزاه هاجر زي أنا مدين ساس أتومكم مرتش أكنت يا دلوقا هزباو جنبار وسنا حساب هزباو جنبار كه هاجر إيرترام نحنا قدام استراتيجي نعي وياني كلهم زم كده عبدك هاجر كأن زفر ريمي متخدرين. زد زاربو دلو من انت حدا سب اي كم زقبر دلو حدا سب اي كم زقبر دلو حدا سب اي تبولو حدا خندش الدش تميلين جيقنا مراحي تبع لو هكار حدر سماعتاتو زي تقلم تعدل تهواري عشتو هبان هاقر يرتر زابير بفتر نحن تهاقر بعالو فتروا بعالو نعاد مرحو نفتر حدا مرح هاقر كا تعدل تنايك زابير ارتراها عبدالينيا نزل جبنا نزل لقمة زيهم نزل عفافة زيهم بقى جوف اللي تعبت تدرس أحد بصحهم سلزت عشرهم نبى من قست خمس قوين نبى كم قوين ديك تعتر بقى إذا هاجر زي ألو تيم سات نبى حزب صبينا كبع المسون حجوز صب حزب تلهم رئيسي كم زيهم صب تلهم رئيسي زيد مرحلة نقرأ وتحضر ستاعتنا تا مرحلة أنت إذا كايدونيرو مرحلة مسرع إذا كايدونيرو زجمبار كمرة حيكون أنا نعقل عسويت ممكن مرة حيك ألم نبينه تبغى حي في تريوه دلوا نبينه بس تعطوا تيجي دلوا عفف عفف من دابلة تريك دلوا الزب زعبا تاريخ جينا خمكل تاريخ جينا خبيل الجزار ودلوا تزيوم كل جزيرة حرينا يو أبز هاجر أنت يدلوا تشجر أنت هيك نساتو مشجرون سلو زي فل تطلع سلاس عم تجادل كان سلاس عم تجادل كان تزي عقب كايو نعوق الشقة الحركة كان ويانا ويانا من يا خاص لزيت فلتاي
زيوم ويانا زبهال دلو محبر لما نو تقراي محبر تلامات زبهالو كابابونا رأس ودى من كيالات حزوم قابل علي ارترانا نزاها قرزي اخي تهلو نهزبي ارترا خيلو ليتن كاترن دو بزقوس او خيب انا زخو قوام زدلا بس بلو خو قوام خيلي هاف تقراي كويدو زخو قوام سبك ارتراول لن من النت انتبلسي كابنا عخات ولد ارتراوي تهدك بمران تحاني قاخد موثني رواوي بمسعن قليل قمد كيك عم تقراي كويدوس ني ارترا خفرسي لدى حسب ارتراوي تهدك ابتولم نسات حاني قاخد موثني رواوي خاب نزيق تولم وي ما هان تتكون نيروا انا يحسب دمر نفس وقف سبكا خما يتحسبو تدمر يخم ني تقراوي زي فلت سب انتولو مو مرحل يري مو جنرال يري مو خونريل يري دبلن نسب من اب تقراي كويدوس ني ارترا نوتو خمس الله يدغي فولتم دي تم تقراي نمها تقراي قال بقال انتي مالتي تقراواي مالتي كو ززارب انسسا ادي مالتي كو كتأمز لمن كتأقب دي شانا دح فتاو ايدي فلت سكوي تقراواي قال بقال فتاو ايدي فلت عباي قرب جردين انت حرالاتك مانقو عمت عمت تبلع كان عابو سرات محواجها تقراواي نزا سر نزا قرب دي او محواي فلتوني مغنياتو شعب مسمحوات عنشات فحام تراي درايو تخاب از رخو د نبر من شاعر فلطولي مغنياتو نسسا ادغي تقراو كاب اوريز ده فتره تزبي ارترا صقعي نايمني ندحلكم ناي حزب تقراي حرسوت ربعنا غواسوتنا شقالوناتنا كله ايدنا اجرنا نعقم نحنا انتينا عباي سعود عربينا نزغولو زغير لو واحد بيرترا تمال قالسم كجمر خلو حزب او يا نحرنه تقراي كبال كله ابزا ددبيت بهاك كجمر كلا نبا دم حلف الكاشرار ورديلكا دنب ايرتراوي يعني تقراوي اي فلطن نيرز صابانا ايرتراوي قسمنا ايرتراوي سغانا ايرتراوي غيري تقراوي ابز بوغو غله من دا كبر ازوزي اذا ابز دبصح شفرا قدم قدادن كن نتي ايدن غوانتن تخونو حزب ايرترا قدم حبر عين هذا سايبل من اللي صدقو انت ايام دولي كمزي ابو كيري كاريا اديتا تغارو ابوتا تغارو سرق سراحي لشعو حدش قوا ما ندغنم تنبين سنبت لما تدرا خمس جج فلوس سرق سراحي لو نايمن نبراتهم كسرقو ناي ايرترا ويان نبر بزي علاما يكون لو مزي حلف الكا تغراو يا حلف الكا ديو سرق سراحي تترخيكم كن بلاي تخيدو بقدر خيدو خيدو ركوب طرا زي قدامي سراقه ما راح راي تقراي ملس ود تنبيني حزب تقراي كانت درا اخمول حزبنا حبر عيو يلا انت باي نقصبو كله نبرت كسوق يم نتا نبرت كازميتو وسي دم حزبنا تسقيبو ترقيصو قلعا بزيد ابو بزي سبيتي قشي بزي مسكل فح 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 ليش عاس حزبنا مزي زيتي ساعه حزبنا ضد حريقه بنابال الناقصو بنابال الناقصو خا از كله ورار زنبره خا ضد حر سراوي ناخذها اسياس لحارسو نلس جنا حارسو لا لازم دقالات اديتاتهم كله اخلنا نبرتنا قطريتنا كله غيب زهابتان بنبره عد معرقس مدرا اخمو موسرنا موسو غاش باركا بسنك ويال قيلات غمم صدرا بيتنا بسنك حزب تقرا ابزيوم قيدس عقبس نزه هاجر زي اخذ حنايه مزيوم صريح اسكال من قصقير الليل ده حسب يتراو الليل كنت حاط اذا رسي ترى دي وقت كل زموته اذا ني ارترا يتقم نوبسي يتقم ندي يتقم حاتمو يتقم اذا بي وقت كل زموته ريسا بخلص ارتغراي يلو حلفت زي ام كلهم كيدهم مقلد اخصم دو شره دو ولا غله غندر دو ني ارترا لو تخنا مصال عينا دو مصليم شرط حزم خد غنزب قارينا خافز بي جنزب اي ما وقيدو متاي بلع قطفنا والد البلع نيري ترا انت يم دليوا حزبو غمبار سنا حساب حزبو غمبار كندم سسلن تاريخ دو سرح غايس حزبو غمبار كندم سستو حزبو غمبار قال بقالو تاريخ حزبو غمبار قال بقالو انتي مبرهات حزب ايرترا حزبو غمبار قال بقالو انتي ماستر هات تنفاس نايز حزب ايرترا مدحن ما اذا هاجر ايرترا حزبك ابي ايرترا ناصرنت الله ناصرنت نا ايرترا مدران مريتان بحران يو ناصرنت همسيو تغدلت جواب اب غله غله ناصرنت مالك انقي فلكم نيره نا ابنت لكم ذا غوربيتنا جبتي
حزب ناسنة توصي ومريتا غير ناسنة توصي مريتا تشاينا كلها أمريكا كلها كندا كلها دس دول هاجر أو تغير وركوا نايم ناسنة توصي كسر كذي جزء عندهم نحنا قوامو دي مريت إيرترا سترا بحر إيرترا ويسمايات إيرترا تنكفى بلا تغير أي ريلا زيتي نزح هاجر زيا مجحن زخونه مرحنة تزبوع جنبار إذا ولنا تاريخ دراهمه إذا ولنا دخونه نايه اللوتن مسأيتن إيرترا مدحن زخونه زي نزز تاريخ زخدم سيلا من يوم بعد جلفا دراهمه زي ما تدلوا سيلا بعد ود هيلدو بعد ود هيلدو من دبوم دديم دفلوتو بعد دراهمه بحاف إذا أرحب كفيلهم كم زينيرو من تدولار كله زي ما بتجي هاجر شيء تمت وتمالك دولار تخفيه زابي بيسي دغور هلو نلندن خيت كلا ايرت كيت كافيلم لو ناوا اندغنا حتا غيرم نعن كان شيكا خامقن انت واحد بزين هاجر شيت اجيتني هاجر مال شيتني هاجر ديل لو تهاجر نحر تزاركم قال خلا ما عاد يتزارك لا حدا ما عاد خا اني ملاك او تي ودو خا غدغاد انا تي قبر حاسب زس لك زعاته غدالا زعوا خل او تي قبر كر كنت حاسب عنفه كنت يوم عنفاتك يا من زهاجر زيا كورسو حاسبهم تمال تمال خاص الله تمر حزبوا غمبر تاغيرو بزاف انچونكا ري يابلو تسعان حاجه دنا سوات كيف تنغرو غلم بيالو غير شاد شي قدو عندنا ورا درعي ده سكفكم ولا دنا سوات كيف تنغرا تسعان حاجه غلم بيالو غير مسوي شاشتني زين ديم تمر حاجه تقولو زين ديم تم حالك تزب تقولو دنا زبير راه كيف تنغرا دنا دا دوتي خمسه كما يمز زي لقمص مص بحال وي لقمص يا تهاجر زبال كل غير زي مشقط زي تقوملهم انا خستي با هي خمس با هي خمس با هي خمس با كل زنتاي نزه هاجر زي انا مدفع تبعايلو زي تسرحن زي تفورخن يلا تاريخ غير درا تاريخ جوغانو خدمس زدل ايرترا ولي لكم كي تحسبوا ازيون كلهم تايم بدوهم دي موتور ريسي ان وي كا لقمص شي تهاجر كان حالاينا هاجر ايرترا ليتن قطرنا اوقور بعلم بزيدوموز مسواه تخفلا بزيدوموز رهاص تخفلا بزيدوموز ليتن قطرن كدانو زي قيره اللهو الكهاجري اللهو الكهزب يبلال نزيوم افريسكا نايزيوم تاريخ عيني خاص نايمني خاطر نايزوم انفتات زيوم نايزوم بدوم دموت ريسان نايزوم قامان ويان خون ويان قامو خطكو قا ويان ريكونس نويان خا قامو انا بذا اغات ام حدا غزي كينات كجمري ايلوم نيرم بعال ودي تلا بايرد يوم قال اب حري تونكم رچاس كينات كجمرينا ابزي سويسرلاند زومط على حدا ود عمراد بحال عمراد بحال تقاماي 3 عام تقاومي حنت نغير نعزد نقو طيب مسلكم اذا كينات بعال دله ببرت عشنت يلو انا يدقفوني سلمتاي تيلوس ኤርትራው ብረት እንተሒዙ ይልዎም ታደይ ወንታደይ ነታ ብረት ደርቢያ አይተሐድኛ ስለዚህ ንዝብ ኤርትራ ምጽምቶልና ማለት ቆይ አሁን ስለሆነ ነው ንዝብ ኤርትራ እንትና ሀን መንና ሀን መርህሉ ስለዚህ እዚ ትብሎ ደንኹም ሲ አና አይቀበሉ ነን ይሉ ሕጅንታ አይቀበል ደሊ እዛ ሀገር እዚ አድህና ካንታይና ነው ዘለ እዛ ሀገር እዚ አሃ ዋናታታ ስለዘለውዋ ነዚ ታሪክን ነዚ መንግስት ዘን ምጥፋ ማለት እንታዩ ንዝብ ኤርትራ አጥሚትካ كم زيوم عنفة ودى عنفة التهاجر ما حينا ويانا والولد تجعما ويانا غينا وما سلسة زيوم ديوم دا حالي لانا تهاجر سوالا توما قدولو عدمان اسمنا سنبخوا في النادل توم تاريخهم دا عقوبة زيوم تأشيرون دلو تصبق رفو تصبق ركو هيك ركو تصبق دي قبرة تصبق عي ركو ليد زراعة هيا خات عصب تصبق دي قبرة تصبق ركو قلو يلوى ودى إفريق قلو معالتز قبرة كايو بمعالتون ساعتم كف نزيوم اطفيخا نزيوم قتيل كاسي ابو هاجر ايرترا حسعسه تاوت يوم دهرينا تي ام لوقم بحالو شي هاجر مالتي نابنت ببعض عبا ليبيا دهر مزينا بمني ليبيا فريش بامريكا بكندا يكون بخمزيوم كدع دق هاجر لوقم اصدق هاجر مال بزيوم عنفتات زي خمزيوم عنفتات كانت عم تقول كل جزعدي با ازدا جنا زيرو ازدا جنا زبال كاب قداماي معرف سام وداتا معرف كسامة بدغوتات تايو نبوتات بس ايكا خيتسوه ايكا امان نوك
حدا حدا قدم زارو نيرو كومي يكون انت على الزوا غمبار كومي يبحال مين زين هاي الزوا غمبار قال هاي كنوا نبص هاي كاف صار زوا ايتمن افقر مر ايتمن زيوم بصوتهم يوم كنيرو حجي تغرنيا دي في الاسب قالو خمس لو خلي وي كا نايول قاوس لنا هنا بدلو نافا لو تم زو خلي اذا كان اذا شرح هاي الزوا غمبار نبص هاي كا افقر ده امبر ايتمن نو صار زوا زيوم يوم بصوتهم كورايو تاي غبرو نتسرحو تعرف بتنلو كمير كاد امنو مزيو نزيوم مستير تبون كل انا تهاجر شيء تمام بالحوا افكروا دني افكروا ما سقعد دني نزيوم اني كان مستير انا غير كان اغيلك لذلك كلنا احنا من البعض ابز هاجر زيا نزا هاجر زيا زي كفل الله واغا يل نزا هاجر زيا مدحن قون الله ليتن قطر دي سعر الله سبيل نغزا رسنا استمال دركبنا هما ان ترافيكن وي فلسه من زياتنا ابزي بس احنا عندنا درجه أكالا بوتاتنا خنا برز قبعنا أكالا ياتاتنا موتاتنا خنا برز قبعنا نحنا بوتا تسالينا سمسينا أبزم سمسانا خان تايم بيرو نزم نسيب زخا فين تح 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 بلا قيلة تقوام بلو قيلة خا نتقاف بلو قيلة سمروا بلو قيلة خا نعا هيقدا في لوكا قال إشي متقمو هو مالي إيرتراو من النت نطلوه بإيرتراو من النتو أزها قرق متصخلو من بار حري من نت قتيلات حريدات عميلة إزي خلان فارق بالس زي عبد لني عادي منبر استوعبنا حاسيها منبر زغنا خان حاسي نبر نقرب قبلك اتقش وي حساوك نقرب نسجد حاسي كوي نتجز معلتا ودا حاسو اللي يدبل عدل كي حاسا غنزا يبل عدل انا حدا خابومي حاسي نبر زعل حجي ند حاس خاصي نتا حاس خاصي نقرب قبلك اتقش غنزا حاسو تكوي يدبل عدل غنزا حرام كوي يدبل عدل غنزا رقمص مص كوي يدبل عدل خمو بلاك حجي غنا سلازي ترد اي تخان حجي إذا نري هذا لنا حجرك كهن زخ حد الله أبا زخ حد الله شيخ زخ حد الله ديقون زخ حد الله أمخه أتوم سمتكن نزه حجر زيا حجر حجر سمعته عين تألمن عين بركخن عين سجدن إلهم ليتن كترن درهاس قلا زعر قلا زت أمويلا زت سوو قلا زيا حجر مريم با حجر سمعته زملو قمت نقولن درنا زملو قمت نقولن درنا زيومناتنا هواري قبلنا زغاله كاهن تسمعي المدرن زفتره اغزابير زامن استمهره مصحف ناي بوليتيكا زيفلت ازين تهاجر تحيد واد مزي ازين تهاجر مصوار سين ودول رتصغم مزي مرحنا تزبا غمبار نز صيرو نز مكيتو نز خا كله زي ابرعينو الله لكم حزبي زدلنا يون من تتكابل قمصمص ايبلن دخيميله اي عرفن سنكلكل ونايبلن كساب غزي موتيكا كسرحه سريحه وقوته يد ولا زمرحين زوقم لقمه مت زي بلا ابوتات غديفك او لقمه مت دولو خطامن من اسين تلغا بيوتك خلها زمت كمالك مسرتا وعوت انتايو ابعلا ما خمسنا كل من اسيا بهاجر زلو منالبات كفلطو زلو بزا اغاطامي زوم لقمه مت دولو خمس غيرهم هاجر دندانا غلو هاجر هاجر دشتو حليت دمسلو نايت حليت ፈልጦ ዘሎ ሁሉ አንጻር ሀገር ዝገጠም ይም አንጻር ተህዝብ ዝገጠም ይም አጥባት አዴታቶም ዝነኸስዮም እዚኦም ቶም ሎቅማጣ ሸት ሀገር ነው ነው ድሕሪኦኹም ካልአይ ደረጃኻ ኩሓልቲ መሲሎም መንቆርቲ ዝበሃል ካሎ ኩሓልቲ መሲሎምስ መንቆርቲ ከመየም እዚኦም ኣብቲ ሃገራውነት ኣለው እዩ መስሉ ብውሽጢ ውሽጢ ግን ካብቶም ሆሆ ድብሉ ዘለው ዝኸፍኡ ካዚ ንመንእሰይ ክብትኑ መንእሰይ ፋሕፋሕ ከብሉ ንመንእሰይ ተስፋ ከቁርፁ ኣብዘይ ሓሰቦ ማእዝን ክጥምዝዙኻ نتا حدا تقوامي نتا حدا سمري نتا حدا قال اندا منو خالي تنقترن كاع دغسغسو خالو زين زنتا يعجي امنتا يزمركوس حنا ابا تحساس بانا يزمركوس اتحساس بانا سون كوفتو خوينو كنت سمد ورنات كيف تخاس مرك غبرو خالو دليلو هاغراوي انت بايلو كيف تخاس سمرك تو خالو نزي حجي امنتا يو ابا تحساس بانا يزمركوس تحساس بانا تاي سون كوف اندحر كوينو سون تعاوي تمام ابزي نس وقف ارتراو من سيكا امنو لزولو نفس وقف نسخان تاي حيال سنامرا وقاما بحنقول كان دهر جيركا نزا حقر زي از دنگ سلان زي دنگ سلان زي فتوان زي فتوان زي فقران زي فقران بحنقول كان من مايكا اقول لوكا سغا حقر او افقار حقر كو حلاي حقر كو اب نعليها نسيح واتا زغل واتا او او ابتماي داير راخبن من البات اب قلا حلاف النات اب قلا دولو قلا دولو قلا ملا قلا خبركم خوني ارتراو زوم كلهم بيجي لعشرة عامشة زوم دراهم وبع العنفة حلفت يمير زوم عنفتات زيهم عنفتات كنت أقول رح أجري بشوط
حلفتنا نخبرهم الصوم نخبرنا بجوبوجن نمام اليوم بلحت اليوم رقعت اليوم جلال اليوم ودفت اليوم فانتحت خاف الفلطمة فانتح عند عرقي نخط فانتح إذا مكان ما خنا ودابا أكل كنا مسيدة لنا فانتح أكل نحن قبرنا خفنا الصو خوري ميل كاتريد نو من ود من كين من ود لا من ود كير عزو من سينا خور رايك ودوب مال التايم هذه طرنا في حيل مال ودوب كبار كلهم كن كم ناي قاقمين على حاجة عمل واي بي اف دي جي تبغى هيلو على عمل حنت جزية مخاط ويكا مع عشان اسمه تكوين على عشان هذا عدد مئة كم يكونون ودوب أكل ده حاجة تحت الدلو تكون أبال تكون لك أبال النت كحاول جزية ليتن كترن أكتيف تكون لك ثلاثي نزل كل جزية شرحتات جرحتات كأنتايو نزل دولو من جسنا نزل من جسنا هواري عن ولجنا نعون من فن تحت زعر دولو نعوم تحب عبرتهم كهالو جينا زي من سيرترا بأبوهم ببلو بأبوهم عادي خبير لهم أما عادي خان تبي خايا خير صح خايا تكملني رجعت كل الناس هاي رجعت من الله زجم كم دنا يتبوا عمر أبو تاتنا زجم زجم من دبل كان تقول الحين تا أليها قال خامس خامس كا هلوي مهم خاينا خن كيد زلنا مهم خاينا كيد زلنا حجي كل بزيه زيهم نبلون زلنا جم إحنا لقمة شيء تهجر مخان نوري نقول ده لنا زيهم نوري الكاية ما يسمعني سمعهم هاي سمعهم دم طوله وتقني لنا هم ما أنت واحد كاجن يقحر مبراي قتل أنت زي قتل قاية قحر سلزة قحرونا تزبناينا نحنا نمل سلم ده لنا تزي كنا كلهم حذر حذر زي ما بزو دياس برا خوينا مدقو عرض اللو أزن ما سمي لنا يتقرأي دزارة ولا اللو حذر مني محارد بهلا أزن فلك إزلو ما أدراه ما حذر نحنا كم زينا تقلاي كم زينا نحنا مستقلاي كم زين إذا من إيشي كم زقلاهم أبحان قولوا يخافونوا حضوا لقمات لقمات بس قردوا بحوز دات فيكم أبزو خوي بس قردوا بسرح نبر حضوا خوي نحوز لغ نبر بس قردوا بعد زيهم لقمات ساعة أبو خوي دم دراهم هاوس ميديا قالوا ملي زارم محارز بها زارم حد اللي بزو لقمات ساعة وفرايتو علمي ملوكم دنبر تاريخ الملاك في أبو مبارن دالة قسقس بعد زيهم يمتم لقمات ساعة بحال تاريخ إبلاغ سواء قمبار سواء قمبار كل نفسه تاريخ سواء قمبار كل نفسه حوي سواء قمبار كل نفسه وركي سواء قمبار تاريخ إبلاغ لكم يرفعوا لكم كتاب قال يوم ما شاء حنا زعبي قال يوم سبع العرب جنا بالرحصة يوم دعبي قال يوم قاو خلوها لك حرصة تبعوني خاتلكم بعد جاتهم تزاربوا ما عندنا في لم تقصص نصوب هاي نصوب تسفادة سلمات دي لم تقصص بعد زي ما وايت هاوس أب هاوس ميديا دبال نايت غرايد زارو كم زبع سهلة ماني إل زارو ماني إل سهلة دي سهلة ماني إل زارو زيوم من تايم زيوم توم لقى مشيت هاجر كله تزارو ولا لو نمن باري نمن تايم نقول قب نهاجر إل تراي وكل نهزب إل تراي وكل نهزب نهاجر شيء تام يوم تدور دلو زيوم شيء هاجر با شيء نهزب خبا كله إزب إل تراي قول تام دلو إذا كله تزرب دلو هاجر شيء تام نهزب شيء تام يوم تدور دلو زيهم ولد جباد بحال كلوبر تفضلون تكم ولد جباد بحال كومانديس بحال تبايلو نهزنا أماريا بالبزن تلتولو نديتنا أطباتن دقارتو بسنجا مساجدنا ويكامر حتى مساجدنا أباساتنا زحردو زيهم ولد جباد بحال زيهم قال كحوم ما كل كحوم يوم زمان تقرأي كيدم سماي زهاجركم تعيشنا تام تدون كورنا عند مسلم تاريخ هذا الزارو ما تقرأي دلو دي مسلم ما دولار إذا لمبر تقرأي بحاليلي كل خفل تزلو تقرأي عبد بد بلو دولو تقرأي ني أسمراتو أسمرا ما أخل أسمرات وليدينو خمس غوينينو أنا نزا تقرأي زي أزمن سينا خفل تزلو إذا تقرأي دي حلمو دورو زي تولع ترم رايب تقرأي دين الله دي أعلان نبهولو تيكاز فلو تقرأي بحاليلي نايت عشر تقرأي أبو حادث قفي حانشو اللخم زي لا تعاتي الله أبسلستي ميتن سوسان تعاتي الله معاسيات موتا تنفس تلغت بلان تمام هو تيم دلول له تخباب دلول جنابي له أتفضل كلام حجزي أم بوليتيكا ده فوتو جنتا أنا تاجزا دلال آخرهم نتن كرب كرب دولار حجابكم دولار كتقبل كان مني خا تاريخ نهاد كشط الله كا تاريخ حزب خا حلف كخطوب الله كان حزب خا إزي أم حجين تايم شيت هاجر شيت حزبي إزي أم كحالي تحزب هاجر نيلو كا أو زار حسوتي حالي نت هاجر حالي نت حزبي بزي كدان زجاد المرحنة تقول له بزي كدان بزي مقبي نزه هاجر سكات حجي عزرا هذا كل الزمن لعلى حمسة سوسة عمد القادل دلو سمي انتم تقادل تبع السمي محادي تزبي السمي ما فكر تزبي ما حبرا وفتحهم بزن هزبهم ليتن كتر زي دو قصو ما
ማህበራው ፍትህ ነው ግዛ በኤርትራ 150 ካ 100 ነው ግዛ በማይስምዝ መውታት ደላ በህርሰት መውታት ደላ በትምርት ድንቁርና ደነብር ቆልዓይለ ወይ በህማም ድመውት ቆልዓይለ እዚቲ ማህበራው ፍትህ ዝባ ትራንስፖርት አብ ገዛ ካ ደላ ካ ይቆ ብናጻ ድጎማ ትምርት ብናጻ ድጎማ እዚቲ መርህነት ባል እዚቲ ዝባ ጉምባር ዝባ እዚቲ ፍላስፋ ድባ እዞን ኩሉም ለማነ ኸይደም ድልምን ደለው አብዘን ሚዲያታት ናይ ትግራይ ከምዚ ትማል ዛረጎ ነበር እዚም ባሳለ ደብ አገለ ባም ሐፈት ነው እዚም ኩሉም ለህዝብን ሀገርን ታሪክን ሸይጣን ነው ብደሎ ቅብስ ኤርትራ ማለት እጂ ዝበኤርትራ ነዘፋቁን በሎም ደሎ ትግዚ አኺሊ ንሕና ሰውይድና መንጉይድና ሰውይድና ስመንጉይድና አብ 21 ክፍለ ዘመን ጎብለል ናይ ፖለቲካ ተዓዋቲ ዝባው ጉምባር ለዲሞክራሲን ፍትሕን መርሕነት ዝባው ጉምባር ከአ بخبور پرزیدنت هاجر ایرتره زمراح نبی حواریا منگست ایرتره عالم تفرمولو اي تفرمولو لقمات ود لقمات افلطو اي فلطو اهتم نفلطو قل او لبنا خن قبروها قبلل تعواتي ناك عشران حادن كفل الزمن مرحنة تزواو قمبار بپرزیدنت هاجر ایرتره زمراح ازي ازي ام فلاسفاتا تابوتاتنا نزي دمورحو نزي دعويتا مدلو አብ ሱዳን ኩይዱው ለውቦታትና አብ ኢትዮጵያ ኩይዱው ለውቦታትና አብ ኬንያ ኩይዱው ለውቦታትና አብ የመን ጅቡቲ ኩይዳው ለውቦታትና ስለምንታዩ በሃያል ዘህለል ቃልሲ ዲፕሎማሲ ገረም ነሃገር አፍሪካ ሰላም ኮንግሱ ሰላም አንግሶ በሰላም ኩነብሩ ኸአ ሀገሮም ሰላም አንግሶ ነብሉ ኤርትራ አብ ዘሰዓት ዚ ካፕተን ዝማዕበላ ምዕልቲ ካፕተን ድበጸጋ ብልጽግቲ ንኸትከውን ግን ብሉጽን ብልጽግን ዝኾነ ዋጋ ዝኸፈሉ ህይወቶም አቦታትና ናዴታትና ነው ምስጋናን ክብሩን ሞሳን ነዓሙ ግባ ዕንወትን ሞትን ከአ ነዞም ለቆም ተሃገር ሙኻን ነውሩን ብሎም ዘለና ከአ ነዓሙ ይኹን መጻአ ተጸልማት ይኹን ሓደ ይኹን ሓደ ይኹን ኣብ ትግራይ ኮይዱ ዝሰግድ ኤርትራዊት ኣደ ካብ ነዚ ክትወልዶ መኻን ክትከውን ወይ ተሓኒቓ ክትመውት ኣነ ብወገናተይ መፈረም ኩላ ነታ ኣደ እዚኦም ኩሎም እዚኦም ከዓ ክንሪኦም ከለና ርሂፆም ካብ ዝበልዑሲ መላሓሶም እናረሃፁ ዝነብሩ ሃገር ሸይጦም ናይ ምልሻ ስር ናይ ተረፍ መረፍ ናይ ወልደ ገባ እዚኦም ከዓቶም ከዳዓት ዝበሃሉ ወይ ከዓቶም ለቁማፅታት ዝበሃሉ ኢልና ኣብ ክልተ ንፍል እዮም ጅግና ጅግና እዩ ለቁማፅ ለቁማፅ እዩ እቲ ጅግና ሓላይ ህዝቡን ሃገሩን ካብ ምሽኡ ዘይቀየረ ንልዕሊ 50 ዓመት ተጋዲሉ ጎብለል ናይ ዓለምና ኮይኑ ንዓለማት ኣብ እግሩ ደስገደ ሓሞቶም ደፍሰሰኻ እዚ ጎብለል ንሪኦ ዘለና ዓለም ኣይፈልጥን እዮም ኣሜሪካ ዳሓየለ ትመስሎም ይኸውን ዓለም ኣይፈልጥን እዮም ቻይና ዳሓየለ ብሃብቲ ክዓርፍና ኩሉ ብፖለቲካ ግን ዳሃብተምና ንሕና ኢና ብፖለቲካዊ መዳይ ዝኾነ ኤርትራዊ ክጠራጠሮ የሎ ይብሉን ኣብዚ ሰዓት እዚ ንሕና ካብቶም ጎብለል ጎባልን ካብቶም ዝሰወዱ ከዓ ድመንኮትና ኢና ዝኾነ ኤርትራዊ ዝክፈልጦ ዘሎ ብፖለቲካዊ መዳይ በፂሕና ያ ዘለና ደረጃ ኣሜሪካ ማዕሬና ይስራዕንያን ቻይና ማዕሬና ኣይስራዕንያን ብገንዘብ ክሓልፍና ኩሉ ብፖለቲካዊ መዳይ ግን መሰታና እውን የብልና መሰታ ኤርትራዊ ዝኾነ ፖለቲካ የለን ኣሜሪካዊ ምፃ ጃፓናዊ ካናዳዊ ዞም ዘለዎ ቦታትና ኣርካናት ገድሊ ዕድሚኦም ምሉእ ኣብ ፖለቲካ ዓብዮም ኣብ ፖለቲካ ተወሊዶም ኣብ ፖለቲካ ካልኦት ጋዕዲ ነዚኦም ክወዳደር ዝኽእል ነዚኦም ክጠው ዝኽእል ሓንጎል ኣሎ ኣሜሪካዊ ጃናዊ ጃፓናዊ የለን ኩላ ኣብ እግሮም ዝሰግድ ኩላ ሓመቶም ፈሲሳ ስለዚ ንኩሉ ቀንጢጡ ዝባ ጉምባር ኣብዚ ደረጃ ዝክበፅሕ ከሎ ሳላ ሓያል መርሕነቱ ሳላ ሓያል ፅንዓቱን ጅግንነቱን ሳላ ሓቦ ዘይሰዓር ሳላ ዘይሰግድ ዝኾነ ሓያል መርሕነት ዝባ ጉምባር እዩሞ ክብርን ሞሳ ንዕኦም ይግብኦም ንህዝቢ ኤርትራ ከዓ ዮሃና ይግብኦም ነቶም ኩሎም መላቁመፅትን ለቁመፅትን ሸይጥቲ ሃገርን ከዳዓትን ከዓ በዛ ኣጋጣሚ ቅበፁ ንቆፁ መላሓስኩም ዳኣርሃፅ እምበር ንሕና ግንባርና ኢና ንርፅካ ንብሎም በዛ ኣጋጣሚ ዝኾነ ኤርትራዊ ግን ክቐልበሉ ዘሎ ዝደለናዮ ዘመን ናይ ዓወት ዘመናትና እዩ ንሕና ንሃገርና ዘይኮነስ ንኩሎን ከባቢና ሰላም ክንግሱ ኣቦታትና ትሪኦማ ንክፈቅዱ ድገሽተሎ ክስዕስዕ ይኮኑ እንተኸዱ ወይ ድግስ ክበልዑ ይኮኑ ነቲ ዘሎ ከባቢ ሰላም ንምርግጋእ ተባሂሉ እዛ ወያነ ትበሃል ዘለካ ሎሚ ዶ ትመውት ፅባሕ ትሕግ ትሕግ ትብል ዘላ ኣብ ሓንቲ ሆቴል ተቐሚጦም ዘሎ ወያነ ዘሎ ገለ ምልኽ ይመስለኩም ኣብ ሓንቲ ሆቴል እዮም ዘሎ ኩሎም ተመራሕቲ ናይ ትግራይ ኣብ ሓንቲ ሆቴል ሓንቲ ቅምብላ እንተትድርቢ ከማሲ ኣብኣ ኩሎም ኣሎ ስለዚ ትግራይ ኣሎ ዝገለለ ዘሎ ብሓይሊ ገንዘብ ናይ ኢትዮጵያ ገንዘብ ኣሎ ደሎ ከይመስለኩም ብሓፂሩ ኣብቲ ናይ ፖለቲካዊ መዳይ ንድሕር ክንግምግም ኮይና ጎብለል ናይ ጎባለል ናይ ዓለምና ተዓወቲ ንዕና ኢና ሰብዋልና ከዓ ንዕና ኢና እሞ ስለዚ ብዛ ኣጋጣሚ ክንሕበን ግባኣና ክንድሰት ግባኣና እልል ከዓ ክንብል ግባኣና ተናዴታ
ጎባል ልታውቲ አቦታትና ናዴታትና ከአይናሙ ወላ ዲያስፖራ ግን ገለገለ ጉድለታት አላሊና ውዳ ቤታትና ከሄላሉ እናልኩ በዚ መልእክቴ ከመሐላለፈ ፈቱ ይገኒ ለይስኒ ልኩም ብሰማዕኩምኒ ከም ትኩል ግዜ ንብሎ ክብርን መጎስን ነቶም ጀጋን ሰማዕታትናኹም ስንኩላትና መና ሰማዕታትና ንዕንቋ ኩሩ ሞሳን ሓበን ሰማዕዮም ወትሩ ዓወት ንህዝብን መስብስ ራይኹን ብሃገራዊ መዝሙር ክፍለየኩም እየ ይቀኒለ